تحریک ءِ سروک سربراہ و ایشی کارکناناں کہ بہادری ءِ گوما، استقامت ءِ گوما، جرات ءِ گوما نشتگاں و بلوچ ءِ زرا پہازگایاں، بلوچ ءِ لجا پہازگایاں، بلوچ ءِ وطنا پہازگایاں۔ انچو مفلوجیں، بدنیتیں سیاسی دکاندارانی درمیان ءَ منی وتی وڑیں بزگرے، مزدورے، ماہیگیرے وتی قیادت ءِ لگام ءَ وتی دست ءَ بزوری، منی خیال ءَ چشی ءَ چہ بلندتریں، عظیم تریں کار، عظیم تریں کاز جہان ءَ نیست۔ اور اے عظیمیں کار ءِ بندات بلوچ ءَ را گوادر ءِ مخلوق ءَ داتا، زر ءِ مخلوق ءَ داتا، بلوچستان ءِ و بلوچ راج ءِ سر بلند کتا۔ منی واجہ، ما شما یک انچیں سماجی مخلوق ایں کہ اے سماج ءِ توکا زندگیں انسان کہ آ پہ راج ءَ زندگاں، پہ چاگرد ءَ زندگ بباں، پہ وتی مخلوق ءِ پہازگ ءَ زندگ بباں، ایشانی تعداد سک باز کم ایں۔ بظاہر تو سرگ، بظاہر تو ساہ زوروکیں، گردوکیں، گپ جنوکیں جانور مچ ایں، بلے انسانی جذبہ داروکیں، انسانیت ءِ خاطرا جہد کنوکیں، قربان بوکیں مردمانی بلاہیں قلتے موجود ایں۔ پمے خاطرا من واجہ حسین واڈیلہ صاحب ءِ یک روچے انٹرویو ہمے اسٹیج ءِ سرا چارگا اتاں کہ آ یک عظیم رہشون میر غوث بخش بیزنجو ءِ بابت ءَ گپ کنگا یا و گوشگا ات کہ واجہ یک بلاہیں ہستی بوتا، پہ بلوچ ءَ آئی بلاہیں وژنے، بلاہیں جہدے بوتا، بلے دانکہ آ زندگ ءَ آئی قدر، آئی قد ءِ پجار مئے مخلوق ءَ کت نہ کو، پرچا مرتگیں سماجانی توکا زندگیں مخلوقانی قدر سک کم بی۔ ہمے وڑا ما گندگا ایں کہ مروچی ایں عظیمیں جہدکارانی اے درتہ پچیں مخلوق ءِ کہ ایشانی نام ءِ سرا منی و تئی سیاسی بیپاریاں، سیاسی دکانداراں وتی سیاست زندگ داشتا، مرچی آ وت دیما در اتکگاں کہ یک رندی قیادت ءَ ما وت کنیں، قائدانہ کستے ہما کہ لگام ایں، آ لگام ءَ وتی دستا زوریں۔ درستانی نیت ءِ بدیاں ہم ما گندگا ایں، درستانی بدکاریاں ہم ما گندگا ایں، درستانی پروپیگنڈا ہم ما گندگا ایں۔ بلے سلامت تحریک قیادت ءَ وتی کاروان ءَ ہواریں سنگتانا کہ انچو ٹرولنگ، انچو مذمت، انچو پروپیگنڈا ءِ باوجود شما چہ تحریک ءَ سکگا ئے اور اے نالائقیں قیادت ءَ را بھی سکارینگا ئے کہ کسی ءِ توکا وژنے بیت، جذبہ ئے بیت، بہادری ئے بیت، آ چہ پروپیگنڈا ءَ پد نہ کنزی، بلکہ سکان کا دیما روتیں۔ ما گندگا ایں کہ ہمے پارلیمان ءِ تہا موجودیں عوام مخلوق کہ ٹھیکہ داری کنگایاں اور یا اودا چی جہلتر وتی آ گوں آہن کمپیئر بکنے وتی میتگاں۔ واجہ وسیم نندوکیں شتر سرپدیں کہ مئے علاقہانی توکا، کیچ ءِ توکا خاص طور پر ٹوکن مافیا ءِ نام ءِ سرا یک مخلوق مشہور ایں کہ روچی ایف سی ءِ نام ءَ شکرانہ ءِ ریلی کشاں کہ شکریہ ایف سی، آپ نے جو ہے ہمیں روزگار دیا ہے۔ مروچاں ڈی سی ءِ نام ءَ ریلی کشگایاں و شکریہ کنگایاں۔ سالیا پیسر ہم گوشتی ماہیا بعد سجیں مسئلہ حل بوگایاں۔ و ہنو 3 ماہ ساری و پدا ماہیا ساری ہم پدا ریلی کشتی کہ ماہیا بعد سجیں مسئلہ حل بوگایاں۔ یقیناً مسئلہ آہانی گسے یا آہانی جیبے بلکیں حل بوگایاں، بلے بلوچ بزگی، بلوچ لگت مالی، بلوچ بدحالی ودان انت، بڑان انت، کم نہ بوگا انت۔ ہمے وڑا مئے پارلیمانی مخلوق ءِ حالت ایں۔ صوبہ دھمکی پیداک ایں کہ حکومت چھوڑ دیں گے۔ شپا نیوز کیت ایں کہ گورنرشپ قبول کر لی ہے۔ اے مئے مخلوق ءِ سیاست ایں۔ پیشا بوتا، پیشا تو پردہ ئے بوتا، سیاست ءِ توکا یک غیرتے بوتا۔ کمرشلائزیشن، انچو سیاست کمرشلائز نہ بوتا، انچو زر ءِ لین دین نہ بوتا، انچو لج ءِ بہا گیری نہ بوتا، بلے ہنو ایں بیپار سر عام ایں۔ ہنو ہچ چیز ءِ سرا پردہ نیں و لج مئے قیادت ءَ بھی نہ کنگا ایں کہ آ کل عام بلوچ ءِ سودا جنگا ایں، بلوچ مخلوق ءِ، بلوچ زالبولانی ہرسانی سودا جنگا ایں، بلوچ بزگر ءِ درتہ پچی ءِ سودا جنگا ایں اور آہرا نام دنت قومی جدوجہد ءِ، قومی سیاست ءِ، قومی جہد ءِ۔ واجہ یک پروپیگنڈہ ءِ توکا یک بلاہیں الزامے ہمے ظاہر کنگ بی مولانا خاص طور پر حوالہ ءَ کہ آئی پارٹی وابستگی چہ ہنچیں جماعتے ایں کہ آ جماعت ءِ کردار ای ملک ءِ تہا جوان نہ بوتا، بلے یاد دارگ لوٹی ضروری نہ انت کہ دغا ءِ، دھوکہ ءِ، ڈاکہ زنی ءِ شکل ہمیشہ یکین بہ بی۔ مرچی منی خیال ءَ آ جماعت ءَ را ادا رول پلے کنگ ءِ ضرورت ہچ پش نہ کپتا، پرچا ای بلوچ ءِ بہا کنگ ءِ، بلوچ ءِ نسل کشی ءِ کہ ہما بیرک و لگام ءِ مئے بلوچ ءِ پوشاک ءِ تہا، بلوچ ءِ نام ءِ تہا، بلوچ قوم پرست جماعت وت آ کار ءَ مرچی کردار ادا کنگ ءَ آں۔ ہچ ضرورت نہ انت کہ درآمدے بیت یا رول ءَ پلے بکاں۔ ای گپ ءِ توکا واضح انداز اور دو ٹوک انداز ءَ ای تحریک ءِ قیادت ءَ ای گپ ءَ را واضح کتا، منارینتا، یک بیانیہ اسٹیبلش کتا۔ ای بیانیہ بالکل کستے مرچی چک چک ءِ دپا ایں اور درست ایکسپوز بوتگاں کہ آ پردہ کہ آ زیا تک کم و باز مخلوق ءِ ماسکانی، قوم پرستانی دیما ایر بوتا، آ ماسک مرچی چاک بوتا، چہ ما چی گہتر، چہ ما درستاں چی گہتر ای تحریک ءِ رہشون واجہ حسین واڈیلہ صاحب زانتے کہ آہاں ہمراہداری کتا، میر غوث بخش ءِ ہم ہمراہداری کتا، مرچی ای گونڈوانی سرا ہم دست آہی ءِ ایر ایں، آ شری ءِ سرا زانتے کہ اشانی قد و اوقات چی حد ءَ ایں اور چیچو بلوچ ءِ غیرت ءَ، بلوچ ءِ زرا، بلوچ ءِ وطن ءَ پہازگا آں۔ ما سرپد باں کہ پارلیمان ءِ تقریر ءَ پہ یا اخبار ءِ بیان ءَ پہ بلوچ ءِ وطن پہازگ نہ بی۔ بلوچ ءِ وطن ءِ پہازگ ءِ بہترین طریقہ، بہترین طریقہ مزاحمت ایں۔ یک بلاہیں الزام ای لگی کہ حق دو تحریک روڈ بند کا، حق دو تحریک روڈ بند نہ کنگا ایں، حق دو تحریک بلوچ ءِ غیرت ءِ کہ ہما مسئلہ پیدا بوگا ایں۔ حق دو تحریک ءَ ما دیستا، آبزرو کتا بحیثیت سیاسی کارکن، ہمودا کہ بلوچ لوٹگ بوگا ایں، ہما زمین ءِ سرا وتی دستا ایر کنگا ایں، وتی پادا ایر کنگا ایں اور چماں گوں چم لارینگ ءُ گوشگا ایں کہ ای ترا برگا و پلگا دی اجازت ترا دیگ نہ بیت ایں۔ ای بلوچ ءِ سرزمین ایں، ای بلوچ ءِ زر ایں۔ ما سرپد باں کہ ہمے مخلوق ءَ بلوچ ءِ یک چیزے سنگتاں سمجھگ لوٹی، یک ڈیپ تجزیہ ای کنگ لوٹی کہ آ بیانیہ ءَ شریں وڑیا بلڈ بوگا ایں۔ ما وتی انڈرسٹینڈنگ ءَ گوں شیئر کنگ لوٹیں کہ یک دوری ہستا کہ بلوچ ءِ سردارانا، نوابانا، زردارانا کہ ہرچی ای قوت ہستا، ای قوتانی گوں ڈیپ اسٹیٹ ءِ گوما، گوں اسٹیبلشمنٹ ءِ گوما یک بلاہیں رابطہ ای، تعلقی، نزدیکی ہستا۔ و ہرچ سودائی و ساز بازی بوتگا، ہماہانی درمیانا بوتا۔ آ ڈیپ روٹڈ مخلوق ءِ در تہا جہلا گراس روٹ ءَ تک آہانی رسائی سک باز محدود ءَ، سک باز کم ءَ۔ بلے منی جند ءِ کستیں نسل ءِ گپ ءِ گواہ انت کہ گوستگیں 10، 15 سال ءَ چہ ما دیستا کہ ہمے مئے قوم پرست، ہمے مئے بلاہ بلاہیں لیڈر، ہمے سردار، ہمے زردار، ہمے وڈیرا، ای کستیں دستا گپتنت ڈیپ اسٹیٹ ءَ را، عام صوبیداری ءَ را، عام حوالداری ءَ را، بلوچ ءِ گدان ءَ تک سر کو، ای گدان ءَ را من تو سر نہ کتا، منی وتی ماہیگیر ءِ کائک ءَ تک ہمے سردار ءَ وت دستا گپتا، آورتا برج ءِ کردار ادا کتا، جبکہ حقیقت ایش انت کہ عوام ءِ کالونائزڈ سماجانی توکا یا کجام بھی سماجی بیتیں، ریاست ءِ و عوام ءِ درمیانا، بزگر ءِ و حاکم ءِ درمیانا کہ دیوار ءِ کردار ادا کنتیں، آ مزاحمتی تنظیم، آ سیاسی تنظیم ءِ کردار ادا کنت، بلاک کنتیں تا رابطہ ءَ را، پروشی تا تعلق ءَ را، آ گدان ءَ تک آئی رسائی ءَ را داری، بلے ما دیستا ایشاں دستا گپتا، آورتا رابطہ جوڑ کتا۔ و مرچی کہ وہدے بلوچ ءِ لج لگتمال بوگا ایں، بلوچ ءِ زالبول پلگ و برگ بوگا ایں، تو ہمے سینٹیمنٹسانا، ہمے جذباتانا پدا پارلیمانی منڈی ءِ توکا اشانی سودا جنگ بوگا ایں۔ اگاں ایشرا بلاک کنگ ءِ یک رندے پدا کوشش کنگا ایں، تو ما سرپد باں کہ ای کاروان ءِ یا ای پنڈال ءِ چیر ءِ ترے نندوکیں مردم ایں کہ مرچی ہما رابطہ ءَ را یک رندے پدا منقطع کتا، بلاک کتا رابطہ ءَ را، اور ڈائریکٹ اگاں آئی ءَ را یک گدانی ءَ دور کنگی ایں یا گسی ءَ دور کنگی ایں، اگاں لج ءَ را لگتمال کنگ ءِ نیت ءَ داریت ایں، گڑا آہرا پیسرا ای پنڈال لگت دیگ کپی، اور ای پنڈال ءَ را لگت دیگ و پروش دیگ منی خیال ءَ سک باز گران بوتا مرچی۔ سنگتاں، مئے ہمے قیادت، افسوس ءِ گپ ایں، ہمے قیادت بلوچ لج ءِ پہازگ ءِ کسے نعرہ ءَ تو جنت انت پارلیمانی منڈی ءِ توکا، بلے عام صوبیداری، عام سپاہی ءِ نام اشانی کرا کئے؟ واجکار۔ کجا بوتگ ئے؟ گوشی واجکار کرا بوتگوں، واجکار ءَ منا لوٹتا۔ شرم ترا آیگ لوٹیت۔ اے سرزمین ءِ واجکاریں مخلوق کہ ادا نندوکیں، آ واجکار نہ انت، آرا واجکار بیانیہ تو داتا، بلے اے بیانیہ را کسیا پروشتا؟ کوسٹ گارڈ آرا کسیا روگن گارڈ گوشتا، ایف سی آرا دز گوشتا، ایجنسی آرا لوٹ مار و قاتل گوشتا، گڑا اے تحریک مخلوق آرا گوشتا۔ اے حقیقی جذبات آں، اے حقیقی سینٹیمنٹ انت عام مخلوق ءِ کہ آئی اظہار آئی تحریک کنگا ایں۔ اور ما گندگا ایں عوام در اتکا، عام مخلوق در اتکا، ماہیگیر در اتکا، کسان در اتکا، بزگر سڑک ءَ در اتکا، وتی حق ءِ ڈیمانڈ ءَ کنگا ایں۔ قیادت چیر ایں، قیادت پشتا پشت کپتا اور تحریک دیما روگا انت۔ عوام ءِ جذبات بلند تر انت۔ اے یک تاریخی حقیقتے اور بانداتی تاریخ دان وہدے اے گپا لکھیت، گڑا یک رندے پدا ہما قصہ ءَ دہرائینیت کہ بلوچ لیڈرشپ ءَ یا شیرو مری ءَ ڈیفائن کتگا، دریافت کتگا کہ بلوچ ءَ را ہرچ نعرہ ءِ سرا کشگ بوتا، نجات ءِ لفظ ءِ سرا ہمیشہ ڈنا در کنگ بوتا، قیادت ءَ راہ فرار اختیار کتا، قیادت ءَ دھوکہ داتا۔ سمجھگ لوٹیت، اے تحریک ءِ قیادت ءَ بھی سمجھگ لوٹیت کہ وتی ایمان و بھروسہ عام درتہ پچیں مخلوق ءِ سرا ایر کنگ لوٹی۔ بلوچ ہما قوم ایں، بلوچ درتہ پچ ہما بزگریں مخلوق ایں کہ ہچ چیز ءَ چی پد و پیش نہ بی، ہچ وڑیں قربانی ءَ پد نہ کنزی۔ قیادت ءَ را بہادری پیش دارگ لوٹی، قیادت ءَ را دیما درآیگ لوٹی، قیادت ءَ وتی ایمان عام مخلوق ءِ سرا ایر کنگ لوٹی۔ اچیریں ادارہ یا بوٹ و بنگلہ زندگی ءَ کس ءَ را کسے انقلاب ءِ نیمگا نہ برتا۔ اگاں حقیقی انقلابی جہدے کسے کنگ لوٹی، گڑا عام مخلوق ءِ سرا بھروسہ ایر کنگ انتہائی ضروری اور بنیادی شرط ایں۔ اور اولی رند انت ما گندیں کہ عام مخلوق ءِ قیادت کنوکیں باصلاحیت لیڈرشپ اگاں دیما در اتکا تو اے ٹرولنگ یا اے کسے پروپیگنڈا، اے دھوکہ دہی تاریخ ءَ ہمیشہ بوتا۔ انچو کہ واجہ وتی انٹرویو ءِ توکا گوشت، میر غوث بخش وڑیں مردمی ءِ سرا کہ وہدے کسے طنز و ٹوک و آرا ٹماٹر جنگ بی، گڑا منی و تئی بساط سک باز کم ایں۔ مارا ہم جنگ بیت، ترا ہم جنگ بیت، بلے یقین دارے کہ وہدے استقامت ءِ گوما ہنچو کہ جد و جہد ءَ را تنی تاریخ ءَ یک سال یا چہ گیش، 1.5 سال، 2 سال ءَ چہ گیش کسے اے تحریک دیما جنزان ایں۔ اے تحریک ءِ قیادت سکگا ایں بازیں چیز، اش عوام ءَ سکگا ایں اور عوام ءَ را سکارنگا ایں بی۔ مارا شمارا درتہ پچیں مخلوق ءَ را سمجھگ لوٹی کہ یک چیزے ءَ را ہمیشہ ادا پردہ دیگ بی، قوم ءِ نام ءِ سرا پردہ دیگ بیت، قوم پرستی ءِ نام ءِ سرا، تاکہ تو وتی عام عمومی جذباتانی اظہار ءَ کت مہ کنے، وترا یک سیاسی اظہارے دات مہ کنے۔ ہمیشہ اے گپ ءَ را ڈبگ و چیر دیگ بیت، بلے اے ڈبتگیں یا اے ماسک ءَ را نوں درگ لوٹی۔ پرچہ منی و تئی چیف آف جہلاوان ءِ و منی و تئی ماہیگیر ءِ درتہ پچ ءِ کستیں جذبات سیم نہ آں۔ من تو ادا بزگ و خوار و ذلیل بیں، من تو منی و تئی گہار سڑک ءِ سرا ہرس ریچیت، گڑا آئی پارلیمانی منڈی ءِ توکا قیمت بڑی، منی و تئی قیمت نہ بڑگا ایں، منی و تئی ہرس بہا بوگا آں، منی و تئی جذبات و آئی جذبات سیم نہ آں، منی و تئی طبقاتی مفادات و آئی طبقاتی مفادات یکیں نہ آں۔ اے دھوکہ ای، اے فراڈی اور اے فراڈ ءَ را ایکسپوز کنگ ءِ ضرورت ایں۔ سنگتاں، ما شما دیست ادا چائنیز کسے امپیریلسٹ قوت ادا اتکاں، چائنیز سامراج ادا ات، تئی زر بہا بو، تئی سرزمین بہا بو، تئی دولت لوٹ و پل بو، ادا حصہ داری ءِ ناٹک رچائینگ بو، بلے بلوچ ءِ زر ءِ پہاز ءِ گپ کسا نہ جا، کسا اے گپ نہ جا کہ وہدے چائنیز سامراج ادا کیت انت زر ءِ سرا نندی، گڑا عام بزگریں مخلوق ءَ را ادا ماہیگیری ءَ یا شکار ءَ کس نیلی اور اے بارڈر ءِ سرا کس ءَ را روزگار کنگ ءَ نیلیت۔ مرچی اگاں بارڈر بند بوتا، اے ریجن ءِ تبدیلیں حالاتانی وجہ چہ بند بوتا۔ اگاں مرچی کسے زر بند کنگ بوتا تو بین الاقوامی معاشی کہ نظام ءِ، آ نظام ءِ ضرورت بوتا کہ آ کسے دا وتی روٹ ءَ را شفٹ بکنت۔ سنگتاں، ما شما یک گپے بارہا اش کنگا ایں نوں عالمی میڈیا ءِ توکا کہ رشیا اور یوکرین ءِ یک بلاہیں جنگے چست بوتا۔ ادا چہ چائنا سکین زورگا ایں تائیوان ءِ سرا حملہ کنگے۔ مرچی ایں باندات یک کسانیں چنگاری تائیوان ءِ سرا حملہ ءِ سبب جوڑ بیت۔ اسٹریٹس آف ملاکا مکمل طور پر بند بی، وہدے اودا جنگ شروع بی، گڑا چائنا ءِ واسطہ متبادل روٹ ہمے زر انت، ہمے سرزمین انت۔ چائنا منٹانی توکا، روچانی توکا وتی ٹوٹل منڈی ءَ چہ دریائے ہرمز ءَ چی، اسٹریٹس آف ملاکا ءَ چی دریائے ہرمز ءَ شفٹ کنت۔ تو ما چارن مئے قوم پرست، مچاریں مئے سردار، مچاریں مئے زردار چون عالمی سامراج دیما داراں۔ اگاں عالمی سامراج دیما کسے داریتے تو عوام وتی زور طاقت ءَ چہ داریتے۔ من تو ریجن ءِ چینج بوتگیں حالاتاں من ترا سمجھگ لوٹی، بین الاقوامی معاشی حالات سمجھگ لوٹاں۔ اے دھرنا صرف تقریری مقابلہ ہی مہ بیتی، اے دھرنا یک سبق کے سکارینگ بہ بی بلوچ ءَ را۔ بلوچ مستقبل انقلابی قیادت ہمیں پنڈال چیرا چی باید پیدا بہ بی۔ پرچہ من تو لاش باز چست کتا، من تو دربدری باز کاٹتا، من تو بزگی باز کاٹتا۔ منی وتی قیادت ءَ آ پارلیمانی منڈی ءِ توکا مخلوق جت نہ کن۔ منی وتی قیادت ءَ آئی توکا صلاحیت نیست۔ آ یک صوبیداری ءَ وہدے واجکار گوشی، گڑا اے گلزمین ءِ واجکارانی قیادت کنگ ءِ آئی توکا صلاحیت چون پیدا بی؟ سنگتاں، منا ترا وتی قیادت ہمے پنڈال ءِ چیرا چہ پیدا کنگی ایں۔ 2 روچ نندیں، 10 روچ نندیں، یک سالے نندیں، منا ترا زانگ لوٹی کہ ادا چہ منا ترا تربیت زورگی ایں۔ منا ادا چہ پہمگی ایں کہ منی و تئی ریجن ءِ حالات چیاں، منی و تئی مستقبل چہ رنگا بیتیں۔ اور اے ٹرالرز کہ ہستاں، اے دلار کہ ہستاں، اے کستیں زر ءِ سرا بہا بوتگیں بلوچ کہ ہستاں کہ بلوچ ءِ ننگش بہا کتا، اے منی وتی مستقبل ءِ فیصلہ ءَ کت نہ کناں۔ اور منا و ترا وتی مستقبل ءِ فیصلہ اشانی دستا دیگی ہم نہ انت۔ سنگتاں، گپ کستیں پنڈال ءِ تہ چیرے مسلسل گپاں ما گوش دارگا ایں۔ اگاں ہر جاگہ نندوک انت، ایمان ءِ سرا گوشاں کہ مئے ایمان کستیں اے مخلوق ءِ، یا گوادر ءِ تہ ءِ ماہیگیر، عام بزگریں ماہیگیر کہ شپا کہ سجیں روچا روت انت، ماہی چست کاں، گوں چلاں واپس کیت انت۔ منی خیالا تئی خوشبو، تئی خوبصورتی، اے جہان ءِ تو زیور ئے، اے جہان ءِ تو خوبصورتی ئے، تئی وڑیں خوبصورتیں، تئی وڑیں باصلاحیتیں، تئی وڑیں باہمتیں مخلوق پوری جہان ءَ پیدا نہ بیت۔ اے خوشبو جنوکیں مردم کہ خوشبو جنن اور چیر پتراں کرنل و جنرلانا کہ ما کسے خرابیں بوئے مکناں، اے ترا بغل گیر کت نہ کن، ترا کسے بغل گیر کتا، تئی بزگری ءَ بچار، من تو دیہی سماج ءِ مردمے یار۔ من تو چہ کسے اودا کہ واجہ نشتہ، وسیم نشتہ، عام دیہاتی ءِ نندوکیں مردمے، ادا کہ صادق فتح نشتہ، اودا وہدے بارڈر ءَ یک ٹرپے آئی ملگی، آئی لوگا راشن نیتیں۔ اے بزگریں مردم کہ شپانکی ءَ علاوہ دگہ ہچ نزان، اے بزگریں مخلوق کہ کسے دریا ءِ شکار ءَ علاوہ ہچ نزان۔ مرچی من تو مثال ءَ بزوری نصیر آباد ءَ، نصیر آباد منی تو یک بازوئی بے حال کنگی مبی کہ ہنو کسے سیلاب اتکا۔ واجہ شریا زاننت کہ ضیاء الحق ءِ زمانگا چہ بگر اے ریاست ءِ نظر بوتا نصیر آباد ءِ گرین بیلٹ ءِ سرا، ہمے زرعی زمین ءِ سرا کہ چہ پیم آہاں پاد بکنیں۔ بلے موومنٹ ءَ چلتا، مردم شہید بوتگاں، کسان شہید بوتگاں، وڈیرہ آناں وتی زمین اش نہ داتا۔ ضیاء ءِ وڑیں سیاہیں آمرانی دیما عام درتہ پچیں کسانا وتی زمین نہ داتا، بلے قدرتا مرچی آہانا کستیں ڈسپرس کتا، چودا چی پاد کتا۔ سیلاب اتکا پاد کنگ بوتگاں۔ ترا چدا چی دھرنا ءِ توسطا چی پیغام دیگ ءِ ضرورت ایں؟ نصیر آباد ءِ کسانا چی گوں کہ بھئی تو تنہا نہ ئے، تو ایوک نہ ئے۔ اگاں اودا یک جرنلے وتی بوٹاں تئی سرزمین پاد، زمین ءِ سرا پادا ایر کاں، ادا گوادر ءِ عوام، گوادر ءِ ماہیگیر، ادا چدا چی ریاست ءِ پہیہ ءَ جام کاں۔ اگر ریاست ءِ ماہیگیر ءَ را مسئلہ گیتے تو آ کسان وتی دانا، وتی گلہ ءَ کستیں بداریت۔ وہدے منی وتی ریاست ءِ، منی وتی سماج ءِ پہیہ ءَ را چلائینوک، منی وتی کسے اے سوسائٹی ءِ سائیکل ءَ را چلائینوک، عام مزدوریں، عام جفا کشیں، محنت کشیں عوام ءِ، ایشی ءَ را اے بوٹ و سوٹ و بوسکی والا مخلوق منی وتی سماج ءَ چلائینگا نہ انت۔ لہذا پریشان بوگ ءِ ضرورت نہ ایں، سر جہل کنگ ءِ ضرورت نہ ایں۔ اگاں کسے تئی کسے میڈیا ٹرینڈ ءَ چلائینگا انت یا نہ چلائینگا انت، بلے ریاست انقلابات ٹرینڈانی ذریعہ نیتکگاں۔ سوشل میڈیا ٹرالرزانا زندگی ءَ انقلاب داشت نہ کتا۔ انقلاب چہ اے سرزمین ءِ سرا کیتیں، گداناں چی کیتیں، چوک و چوراہاں کیتیں۔ اور مئے ایمان ایں، مئے یقین ایں کہ انقلاب ءِ کہ بنیاد شما ایر کتا، یک عظیم تحریک ءِ توکا تبدیل بی۔ اور تحریک ءَ ثابت کتا کہ گوستگیں سالی ءَ چہ بعد یک رندے پدا کہ ادا تحریک اتکا نشتا، ثابت کتا کہ اے صرف یک پاپولسٹ ٹینڈنسی نہ ایں، اے صرف یک پاپولسٹ رجحان نہ ایں، بلکہ یک عظیم انقلاب ءِ پیش خیمہ ایں۔ اور ان انقلاب تما وہدی تک مہ اوشتی جب تک بلوچستان ءَ سرسبز و شاداب نہ کاں۔ و مئے ایمان انت کہ انقلاب آ منزل ءَ تک روتی۔ شمئے منت وار۔